گۆدارین بەیزم بەردەوام لە پێششکردنی بەرنامەی کوردی ji radiya 2000 FM. Di navê miletî Kurd de kesan xwedan bokayetî laş ango kemal el-eczam zor kêm e lê berê Firas Circîs yekeke ji ew Kurdên bokayetî laş û li zor welatan beşdarî musabeqet bûye, zor xelat û mêdeliyên zêrîn û zêvîn girtiye. Ta ku ziyatır li ser kak Firas bizanibin ew niha tev me ye li ser xetê telefon. Kaka Firas pêşekî spas bo kat û beşdarbûnê ji nav ten li em ezgehî 2000 FM beşî Kurdî li Sydney, Australya. ممنون ممنون کاک مصطفى. ئەمن بەشی حاڵ بوومەوە لەگەرتان من زۆر مەمنونم. زۆر ئەوە یەکەم جار مقابلەی لە ئوسترالیا دەکەم لەگەر ئیزاعەتی کوردستان. بخێر بێ کاک فیراس، ئێمە ژی هەروە خۆشحاڵن. کاکە فیراس دەتوانی پێشەکی تۆزەکی بەحسی ژیانی خۆی بکی؟ ئایا فیراس جەرجیس کەی بە دەست ئەو کاری سپۆرت و کەمال ئەجسام کرد؟ بەڵێ ئەمن موالیدی 81م، کولیەم خەڵاس کردیە لە 2004، دوو منداڵم هەیە. ستارتم کرد بۆ ئەو گەمانەی 96، یەکەم بطولە بۆ من بوو لە عێراق 96، عفوا 96 بەدەم کرد، 98 یەکەم بطولە لە بۆ من بوو. ئەو دوایە چوومە بۆ بطولاتی ئۆفەرسیز، ئەمن یەکەم عێراقی مەدالیای ئاسیام هێنا لە 2002 پاش انقطاع العراق عن الميداليات الآسيوية لمدة 13 سنة، 13 سالة کەس مشاركەی نەکرد لە 89 حتى 2002. ئەمن یەکەم عێراقی زێرم هێنا لە مالیزیا. دوای بطولات العرب زۆر مشاركاتم هەیە، زێرم هەدەیە، زێرم هەیە مەدالیاتی زێر. ولآخري 2010 العربي الوحيد الذي حصلت على ذهبية آسيا أو بطولة لإيران بو. داخي تركم کرد پێنج ساڵە. ئەو دەدوایە ساڵی 2015 مشاركەم کرد لە ئوسترالیا، بطولة ئوسترالیا. دووەم هێنا لە بطولة ئارنۆڵد کلاسیک. بطولة ئارنۆڵد کلاسیک، کو دەڵێ، بطولة چی عالەمیە. ئارنۆڵد هات لە مال بن بوو، برۆنزم هێنا، مەدالیا برۆنزیە. لە چه مانگ؟ لە چه مانگ بوو لە ئوسترالیا کاک فیراس؟ لە مارچ، مانگی مارچ، سێ. مارچ، مانگی سێ. مارچ، آ. جنابتان تو کەی هاتی ئوسترالیا؟ تۆ نها ئێستا وەکو پێرمنت، وەکو بە شێوەیەکی دائمی لە ئوسترالیا ژی؟ بەلێ، بەلێ، ئەمن پێرمنت، ساڵی 2014 هاتمە، ئوسترالیا. بەلێ، لە مانگی شەش. کاک فیراس، جنابتان کوردی خەڵکی باشوور، خەڵکی چ شاری؟ خەڵکی هەولێرێمە. زۆر کەس ئەڵێن کاک فیراس کو نها من زۆر وێنای تو دیتە، ئینشاءڵڵا ئایندەدا یەکوتر ئەبینن، ئینشاءڵڵا. زۆر بەرزی و زۆر عەزالەتی هەیە. زۆر کەس ئەڵێن، زۆر کەس دەرزی و دەرمان بکارتینن تاکو عەزالەتی خۆی بکەن. دەرباری ئەم یەکە چی دەڵێ؟ بەڵێ. نا. ئێمە جودایە. ئێمە بطولاتی دەولیمان هەیە، ئێمە فەحسی تێدایە، بطولەمان فەحسی تێدایە. ئەگەر دەرزی ئەو حەب استعمالت کرد پێ دەلێن سترۆید، هۆرمۆنات. استعمالت کردیە پێش دوو ساڵ کەشفت دەکەن. ئەو زەوج کەشفت دەکەن، عقوبەی وەردەگری ئەو غەرامەی پارەی، دەفع بکەی. ئێمە جودایە. ئێمە، تقریبا بلێ 7 ئەو 8 وەرز بە هەموو ڕۆژ. سینجی دیجا، مریشک، برنج، ڕۆن نییە، سوکەر نییە. ئەو لەگەر ئەو وەجباتانەی سێ وەجبەی پرۆتینی وەردەگرن، لەگەر ئەمینۆ ئەسید، لەگەر گلوتامین، لەگەر کریاتین. ئێمە زۆر جودایە. یعنی اهتماممان لە بۆ پرۆتین و غذا و فیتامین. کاکە فیراز، جنابتەن زۆر میدالی زێر گرت، زۆر میدالی زیو گرت. بێگومان ئێمە کە کورد سەربەرزن بە کەسانی وەکو جنابتەن بە گوزار کوردەکان زۆر کێمە، بەڵام جنابتەن هەر بەحسیەکی کوتبناوی البطل والمدرب الدولي العراقي وەکو ناو عەرەبەکانی ناسراوە، بۆچی تۆ وەکو کورد یان وەکو سەر حەرێمی کوردستان خۆی نادی ناسین؟ بله، ئەمن کوردم، بەس ژیام هەموو لە بەغدایە. Belê. Jiyaneka em hemû li Bexdayê û lakin Bexdayê bes em Kurd im. Belê. Ku Kurdî zanî qise dikim elhamdulillah û şukur. Belê. Afwan nazan ba çi di pêm lê. Belê mebest min bo çî xwe wekû bokayetî laş yan Kemal Ecsamî Kurdistanî bi naw nakî û beşdarî li musabeqatan bi ew naw nakî? Belê. Min pêtim got wekî muşarekeyê dikim leger مع الدول البقية بله. مشاركة بناوي عراق دكن بناوي عراق بناوي عراق بله بس بعد زار مشاركة مكر عندهم زارك او دو زار لقر اندية كرد كردستان بله. كردستان دعم نییە لە بۆ ئەو گەمەتانەی بەس لە بۆ كرة القدم. بله کاک فراس نهام جنابتان لە ئوسترالیا چی ئەم بڵێن ئەو جیکای تەدریب و جیم هەیە نهاتی چی ئەکی بەرنامەی تو ئوسترالیای چییە نه؟ بله ئەمن جیمم هەیە لە فێرفێڵد بله ئەو جیمە ئی منە ئەمن شهادەی تدریبم هەیە دەولیە یەکەمین مدرب لە عێراق ئەو شهادەم وەرگرت 2004 لە ئوردن ئەو دەجوایە عێراق ئەمنی نارد 2005 لە بۆ مەسر هەم ئەو شهادەم وەرگرت پێ دەرێن بن ویدەر العالمية ولا لە بەغدا ئەمن تقریبا دە دەورەت 11 دەورە مشاركەم کردیە ئی تحکیم لەگەر ئی تدریب وکلیام تەواو کردیە قسم التدریب. بەێ کاک فراز قسەی تو بۆ ئەو گەنجەکانی کورد بە تایبەتی ئەم بڵێن لە ئوسترالیا لە سیدنی نان زۆر گەنجەکانی هەیە چی حەزەکی بۆوان بڵێ دەربارەی ریادا و دەرباری ئەم بڵێن کەمال ئەجسام و دەرباری کوکو لەسەر سپۆرت خۆی مەشغولی بکە. بەلێ بەلێ ئەمن نەسیحەتم لە بۆ گەنجەکانی کوردان و بۆ هەموو گەنجەکان بأن يبتعدون عن الهرمونات واسم الهرمونات اهتماميان بكن بو تدريب بو خواردن عدم السهر ليلا ولعبة كامل اجسام تعتبر من احلى الالعاب اللي موجودة لان تعطينا الصحة والقوة و دمتي زور زوانة زور باشا ام نصيحتهم لبو شباب ابتعاد عن الهرمونات because ئەو هۆرمۆناتە زۆر مەشاکلی تێدایە بەعزا دکتۆر دکتۆر دەتوانین دکتۆر بینوسی بەس دکتۆر نە بڕۆی ئەتوو بە کەیفی خۆت وەردەگری ئەو هۆرمۆناتانە ئەو شتەکان سلبیاتی زۆرە. کاکە فراز براستی دووبارە ئێمە زۆر خۆشحاڵن کە کەسانی وەکو جنابتەن لە ئوسترالیا و بە ئەم قۆناغی بەرز لە ئەم مەجالی ڕیادا و مەجالی بۆکایەتی لاش و کەمال ئەجسام براستی زۆر خۆشحاڵن ئێمە بۆ بەردارانی خواڵێن جیکای تە فێرفیلدە و ئایندەدا ئەم ئاگاهی زیاتر ددن کۆمەڵگەهی کورد کو سەردانی جنابتان بکەن. حازرم حازرم ئەی کورد بێتن لە بۆ من ئەمن حازرم ئەمن حەزم لێ کوردی تەماشاکەم لەگەڵی قسە بکەم ئەوە ساڵەکە من قسەم نەکردیە بە کوردی. زۆر عفوم عفوم کە ئەو عفو مستمعین کوردیەکەم زۆر بە قوت نییە ئەوە ساڵە قسەم نەکردیە. نانا کوردیاتیاتە هەر باشە و ئینشاءاللە باشتر ئەبێ. کاکە فراز دووبارە سپاس بۆ کات و بەشداربوونی ژنابتان لام گۆت و بێژ ئەگەر ئاخر حەزەکی شتێکی تر بڵێ فەرموو. ممنون ممنون بس سلامي لابو حمو المستمعين ولابو جنابك من زور ممنون لابو اللقاء. بەێ گۆدای بەرێز پەیڤینێک بوو تەv بەرێز فیراس جرجیس و یەکێکەژ ئەو بۆکایەتی لاش کەمال ئەجسام کو لە سیدنیە و ئاواهی ئەوی یا سپۆرت جیم سپۆرت ئەو ژیل فێرفیلدا ئەمێ لە دەمێن پێش و ئاگاداری زیدە بدنەوە. عدنان کەریم. زاهیدی خەوانشین بوو ئێستا ماست و مەی دەدا سەروی ئازادیش لەبار و دڵکەش و بەرزا بەڵا سەروی ئازادیش لەبار و دڵکەش و بەرزا بەڵا گیانەکەم من شێت و شەیدای زار و لانجەی ئەم قەدا گیانەکەم من شێت و شەیدای لار و لانجەی ئەم قەدا.